علی اکبره، امام حسین آقا. غریبه یئره آپاردی بیزی کلمه‌نین اوستونه. الله ایجاد ائتمه‌سین، الله. گؤزلرین عاشیقی کی، یا حسین. ساغرین عاشیقی کی، یا حسین. اکبره خاطر بیزی سیراب ائله. اکبرین عاشیقی کی، یا حسین. گؤزلرین عاشیقی کی، یا حسین. ساغرین عاشیقی کی، یا حسین. اکبره خاطر بیزی سیراب ائله. اکبرین عاشیقی کی، یا حسین. اکبری الله آغاما پای وئریر. جلوه‌ده 14 گئجه‌لیک آی وئریب. حسنوده طاهایا گؤزل تای وئریب. گؤرجه‌گین عاشیقلار اونو های وئریب. دلبرین عاشیقی، یا حسین. اکبری زیبا یارادیب خالقی، گؤرسه اولار یوسف اونون عاشیقی. شمس و قمر جلوه‌سینین شایقی، ایستر هامی بو گوهر لایقی. گوهرین عاشیقی، یا حسین. آ فرهاد، باخ. قویمادین عشقین باغی غمدن سولا. باغلادی عشقین هامینی قول قولا. آی حسینچیلر، زاهدا، عزیزلریم، اؤپدون اوزون اکبری، سالدین یولا. یوسف زهرا، ائوین آباد اولا. گوللرین عاشیقی، یا حسین. الله سلامت ائله‌سین. حاجی سلامی او زامان بونو منه تلفوندا دئدی، یازدیم، گلدیم بازاردا اوخودوم. الله، بلی، قیامت ائله‌ییبدی. الله اوستاد نوزروی حاجی انوره ده رحمت ائله‌سین. گوللرین عاشیقی کی، یا حسین، اکبره وئریرم سنی مولا قسم. ائیله‌مه عاشیقلری غرق غم. یادا دوشوب کرب و بلا بوش حرم. گنبدین اوستونده او قیرمیزی علم. منظرین عاشیقی، یا حسین. قوربان اولوم عشقیزه. به، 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 به. عاشیق آل موسی بن جعفر. هامیسینین عشقیزه قوربان. حاجی عزیز، براوو. سینه‌نین اوسته گل خندان یاتیب، آیاقدا اکبر قانا غلطان یاتیب. حسینچیلر، آی جامعه، بورا باخ، حاجی قدرت آقا. دوغرادا 70 نئچه قربان یاتیر، باب حرمده قوجا دربان یاتیر. او قدری منه لذت وئره‌یدی بو بیت. دئدیم: «حسین، گلیب قاپیدا قوجالمیشام، آقا.» الله اؤلن حسینچیلره رحمت ائله. باب حرمده قوجا دربان یاتیب، باغلاماسینا باخ. آی نوکران ابا عبدالله، نوکرین عاشقی‌ییک یا حسین. جناب فصیح. قوتاری آمما. ای بالاسین قانلی عبایا بوکن، ای سینه‌سین زهرلی اوخلار سؤکن، شیعه‌لرین باشینا کوللر تؤکن. ای بئلینی داغ ابوالفضل بوکن. قوللاریما قوربان، آی آقام. ای بئلینی داغ ابوالفضل بوکن، افسرین عاشقی‌ییک یا حسین. ماتم اکبردن جیگر داغلاریق، باشینی آلدین دیزیوه آغلاریق. بیلمیرم هانسی یاراسین باغلادین، قانینی لبلرده نشان ساخلادین، لبلرین عاشقی‌ییک یا حسین. ماتم اکبرده جیگر داغلادین، باشینی آلدین دیزیوه آغلادین. بیلمیرم هانسی یاراسین باغلادین، قانینی لبلرده نشان ساخلادین، لبلرین عاشقی‌ییک یا حسین. ای دئدین، ای نازلی بالا، گول بالا. ایندی آغلاسان التماس دعا، آی مریضی اولانلارا. ملتمس وار. باخ، بیر التماس دعا ائله‌ییب بورادا، سی‌الله، اونون دا حاجتینی آلین نظره. دردمند وار، گرفتار وار، من ده قوتاردیم. ای دئدین، ای نازلی بالا، گول بالا، یوخدور بؤلن دردیمی سن بؤل بالا. گؤزلرین آچ، باخ اوزومه، گول بالا. گؤیده دئییر اهل توسل بالا، اکبرین عاشقی‌ییک یا حسین. الهی بدم المظلوم یا الله.